سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن پاڻ روزا رکي ڏيکاريا. حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن جيڪڏهن فرمايو ته حج ڪيو ته سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن پاڻ حج ڪري ڏيکاريو. اڳ ۾ پنهنجو پاڻ کي حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن پيش ڪيو. ۽ سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن جي پاڪيزه زندگي کي جيڪڏهن هڪڙي طرف رکجي ۽ ڪو شخص چوي ته مان صرف قرآن پاڪ پڙهندس، مان کي حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن جي پاڪيزه زندگي جي ڪا به ضرورت ناهي ته اهو شخص قرآن پاڪ کي سمجهي ڪونه سگهندو. ڇو ته قرآن پاڪ ۾ اصول بيان ٿيل آهن. تفصيل ۽ تشريح سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پاڪيزه زندگي ۾ ملندي. اها ڳالهه مان ان جي ڪري به ڪيان ٿو جو اڄ ڪلهه اسان جي هن علائقي ۾ پرويزيت جو فتنو به وڌي رهيو آهي. منڪرين حديث. ته حديث جي ڪا به ضرورت ڪانهي، قرآن اسان جي لاء ڪافي آهي. حديث پاڪ کي جيڪڏهن ڪو شخص ڇڏي ڏي ته اهو قرآن کي سمجهي ڪونه سگهندو. اهو تمام وڏو دوکو آهي ۽ تمام وڏو فراڊ آهي. مثلاً الله تبارڪ و تعالي ڪلام مقدس ۾ فرمايو ته توهان نماز پڙهو. نماز ڪيئن پڙهجي، نماز جو طريقو ڪهڙو آهي، اهو تفصيل حضور پاڪ صلي الله عليه وسلم جي حديثن ۾ ملندو. الله تبارڪ و تعالي فرمايو ته توهان روزا رکو. روزن جو تفصيل، روزن جو طريقو، ڪهڙين شين سان روزو ڀڄي ٿو، اهو سڄو تفصيل احاديث مبارڪه ۾ ملندو. الله تبارڪ و تعالي فرمايو توهان هي حج ڪيو، حج جو سڄو طريقو توهان کي احاديث مبارڪه ۾ ملندو. ان جي ڪري الله تبارڪ و تعالي ڪلام مقدس ۾ فرمايو. من يطع الرسول فقد اطاع الله ومن يطع الرسول فقد اطاع الله جنهن منهنجي رسول جي تابعداري ڪئي ڄڻ مان الله جي تابعداري ڪئي. ان کي وٺو ۽ جنهن شيء کان منهنجو رسول توهان کي روڪي ان کان رڪجي وڃو. الله تبارڪ و تعالي ڪلام مقدس ۾ فرمايو، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم الله سين فرمايو ته اي منهنجا حبيب ڪريم صلي الله عليه وسلم تون ماڻهن کي چئي ڏي ته جيڪڏهن توهان الله سان محبت ڪرڻ چاهيو ٿا ته ماڻهن کي چئو ته اهي تنهنجي تابعداري ڪن جيڪو تنهنجي تابعداري ڪندو ان سان مان الله پاڻ پيار ڪندس. ۽ ان جا گناهه به بخشيندس. الله تبارڪ و تعالي حضور اڪرم صلي الله عليه وسلم جي باري ۾ فرمايو، وما ينطق عن الهوي ان هو الا وحي يوحي ته اي دنيا جا انسانو! منهنجو رسول جڏهن ڳالهائي ته اهو خيال نه ڪندا ڪيو ته منهنجو رسول پنهنجي مرضي سان ٿو ڳالهائي. الله فرمايو، نه، زبان منهنجي حبيب جي هوندي آهي پر ڪلام مان الله جو هوندو آهي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي اسان جي لاء مينار نور جي حيثيت رکي ٿي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن پنهنجي مبارڪ زندگي ۾ پنهنجن بيانن ۾ پنهنجن خطبن ۾ توحيد جي عقيدي جي اهميت بيان فرمائي ۽ هميشه فرمائيندا وحدوا الله فان التوحيد راس الطاعات الله کي اڪيلو سمجهو. سڀني تابعدارين جو منڍ اهو آ ته توهان جو عقيدو ٺيڪ هجي. ۽ وري ڪڏهن فرمايائون لا تشرڪوا بالله شيئا فان قطعتم او حرقتم او صلبتم الله سان ڪنهن کي شريڪ نه ڪجو. توڙي توهان کي ٽڪڙا ٽڪڙا ڪيو وڃي ته به الله سان ڪنهن کي شريڪ نه ڪجو. توڙي توهان کي باهه جي آڙاهه ۾ جلايو وڃي ته به الله سان ڪنهن کي شريڪ نه ڪجو. توڙي توهان کي تخت دار تي لٽڪايو وڃي ته به الله سان ڪنهن کي شريڪ نه ڪجو. هي جو سڄي قرآن پاڪ ۾ مشرڪن جي مذمت بيان ڪئي وئي آهي، مڪي جي مشرڪن جي. انهن ۾ اها بيماري هئي، شرڪ ڪندا ها. ۽ شرڪ ڇا آهي؟ الله ته الله آ پر فلاڻو به فلاڻو آ. الله به ڏي ٿو پر فلاڻو به ڏي ٿو. الله کي ته وڏي طاقت آ ته گهٽ فلاڻي ۾ به ڪانهي. الله جي در تي به سجدو ڪري، ڪنهن غير جي در تي به سجدو ڪري. الله کي به سڏ ڪري، غيرن کي به سڏ ڪري. مسجد ۾ اچي ته الله کي سڏ ڪري، ٻاهر نڪري ته وري ٻين کي سڏ ڪري. اهو شرڪ آهي. الله تبارڪ و تعالي ڪلام مقدس ۾ فرمايو، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء. رب سائين ٿو فرمائي، مان شرڪ واري گناهه کي ڪونه بخشيندس. باقي جيڪڏهن منهنجي مرضي پئي ته ٻين هڙني گناهن کي بخشي ڇڏيان، مان مرضي جو مالڪ آهيان. ها مشرڪ جيڪڏهن سچي دل سان توبه ڪري ته اهو به بخشجي ويندو، پر جيڪو توبه نه ڪري ۽ شرڪ جي عمل تي مري وڃي ته ان جو ٻيڙو ٻڏي ويو. ۽ اڄڪلهه شرڪ جي بيماري اسان مسلمانن ۾ تمام گهڻي آهي. حالانڪه سڀني نبين سڳورن شرڪ جي خلاف محنت ڪئي ۽ سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي شرڪ جي خلاف گذري ۽ قرآن پاڪ سڀ کان وڌيڪ مذمت مشرڪن جي ڪئي. ننڍڙا ٻار جيڪي ويٺا آهن ڪرسين تي اگر اهي وڏن کي ڪرسي ڏين ته بهتر آهي. ننڍڙا هيڏي اڳيان به ويهي سگهن ٿا. ٻه دوست هيڏي اڳتي اچن. اڳيان هنن کي ڪا شيء هتي وڇاريو ته ٺيڪ آهي، ويهي رهندا هيٺ. هتي مٿي ويهي رهندا. هيڏي اچو پيا. ننڍڙا جيڪي ٻار آهيو هيڏي اچو. قالين بالين توهان وٽ ايڪسٽرا ڪونهي وڇائڻ جي لاء؟ نه مناسب نه ٿيندو. مان عرض پئي ڪيو ته اسان کي کپي ته اسان سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي کي مينار نور سمجهون. حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي کي اسان مينار نور سمجهون. جيڪا شيء حضور اڪرم صلي الله عليه وسلم جن وٽان اسان کي ملي ان کي قبول ڪيون. جن شين کان حضور اڪرم صلي الله عليه وسلم جن روڪين انهن شين کان رڪجي وڃو. اڄ جي هن نشست جي حوالي سان سڀ کان پهرين گذارش مان اها ڪريان ٿو ته اسان کي کپي ته اسان پنهنجو پاڻ کي شرڪ کان بچايون. پنهنجي گهر وارن کي، مٽن مائٽن کي، عزيزن قريبن کي، رشتيدارن کي شرڪ کان بچايون. اسان وٽ جيڪو قبر پرستي جو رواج شروع ٿيو آهي، حضور اڪرم صلي الله عليه وسلم جن ان عمل جي تمام گهڻي مذمت ڪئي. سڄي ڪائنات ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان مٿي ڪو به ڪونهي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن پنهنجي پاڪيزه زندگي ۾ ڪنهن کي به پنهنجي آڏو جهڪڻ جي اجازت ڪانه ڏني. هڪ روايت ۾ اچي ٿو ته هڪ نوجوان مسلمان ٿيو ۽ ان حضور اڪرم صلي الله عليه وسلم جي هٿن تي ڪلمو پڙهيو. ان حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم کي سجدي ڪرڻ جي ڪوشش ڪئي ته حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن ان نوجوان کي دڙڪو ڏنو ۽ فرمايائون، الله جا ٻانها تون ڇا ٿو ڪرين؟ اجعلتني لله ندا وهو خلقک، مان کي رب سان ڀاڱي ڀائيوار ٿو ڪرين، حالانڪه الله تنهنجو خالق آ.